تے نظر پوے، جیندی عرش دے پار دی نظر پوے، اوکوں فرش دے لوک فقیر آہدن۔ جیندی عرش دے پار دی نظر پوے، اوکوں فرش دے لوک فقیر آہدن۔ جیڑھا کہیں دی زلف اچ قید ہووے، اوکوں صاحب عشق اسیر آہدن۔ تے جیڑھا کل کائنات دا مالک ہے، جیندے ٻولݨ کوں تقدیر آہدن، جیندے نور دا سجھ محتاج ہووے، اوکوں ظفر سراج منیر آہدن۔ جیندے نور دا سجھ محتاج ہووے، اوکوں ظفر سراج منیر آہدن۔ تیݙی پاک نعلین دی زبر کتھاں، تیݙی پاک نعلین دی زبر کتھاں، میݙی شبمد حمزہ زیر کتھاں، تیݙی شان کتھاں، کائنات کتھاں، اے بھوئیں اسمان دا پھیر کتھاں۔ توں آپ سویر دا مالک ہئیں، میݙی چنڑڳ کتھاں، میݙی دیر کتھاں۔ میں ساقی ہاں جبریل تاں نئیں، میݙے تھوݙ کتھاں، تیݙے پیر کتھاں۔ میں ساقی ہاں جبریل تاں نئیں، میݙے تھوݙ کتھاں، تیݙے پیر کتھاں۔ شالا سراں دی محبوب آوے۔ میݙے مل کے پڑھ لو، دعا ہے۔ سارے مل کے پڑھ لو کہ آخری وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم شالا آ ونڄن۔ شالا سراں دی محبوب آوے، شالا سراں دی محبوب آوے۔